أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وقنا عذاب النار. وقنا عذاب القبر. وقنا عذاب الحشر. وقنا عذاب الفقر. وقنا عذاب الميزان. وقنا عذاب الخرز. وقنا عذاب المرز. وقنا عذاب الآفات. وقنا عذاب السكرات. وقنا عذاب الموت. وقنا عذاب الفتنة المسيح الدجال. وقنا عذاب النار. وقنا عذاب النار. وقنا عذاب النار. ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين. ربنا آمنا فاكتبنا مع الشاهدين. ونطمع أن يدخلنا ربنا مع القوم الصالحين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. ربنا إني ظلمت نفسي فاغفر لي. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. ربي زدنا علما. ربي زدنا علما. ربي هب لي من الصالحين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم اهدني فيمن هديت وعافني فيمن عافيت وتولني فيما توليت وبارك لي فيما أعطيت وقني شر ما قضيت. وقني شر ما قضيت فإنك تقضي ولا يغوى عليك. إنه لا يذل من واليت ولا يعز من عاديت. تباركت ربنا وتعاليت. اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات
المسلمين والمسلمات وألف بين قلوبهم وأصلح ذات بينهم وانصرهم على عدوك وعدوهم. اللهم العن الكفرة الذين يصدون عن سبيلك ويكذبون رسلك ويقاتلون أولياءك. اللهم خالف بين كلمتهم وزلزل أقدامهم وشدد شملهم وفرق جمعهم وأنزل بهم بأسك الذي لا ترده عن القوم المجرمين. اللهم إنا نجعلك في نهورهم ونعوذ بك من شرورهم. اللهم إني أسألك الجنة. اللهم إني أسألك الجنة. اللهم إني أسألك الجنة. اللهم أجرني من النار. اللهم أجرنا من النار. اللهم أجرنا من النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم إني أسألك رزقا طيبا وعلما نافعا وعملا متقبلا. اللهم إني أسألك رزقا طيبا وعلما نافعا وعملا متقبلا. اللهم لك الحمد أنت نور السماوات والأرض ومن فيهن ولك الحمد أنت نور السماوات والأرض ومن فيهن أنت الحق وقولك الحق ولقاؤك حق والجنة حق والنار حق والنبينا حق والساعة حق ومحمد رسول الله حق. اللهم لك أسلمنا وبك آمنا وإليك توكلنا وإليك قاسمنا وإليك حاكمنا. واغفر لنا واغفر لنا واغفر لنا ما أسررنا وما أعلينا وما قدمنا وما أخررنا. أنت المقدم وأنت المؤخر. لا إله إلا أنت. لا إله إلا الله العزيز العليم. لا إله إلا الله رب العرش العظيم رب السماوات والأرض رب العرش الكريم. لا إله إلا الله وحده لا شريك لك. الملك ملكك والعز عزك وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. اللهم يا ما في السماء ملك وفي الآخرة السلطان. إلهنا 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 يا قوي
قوي ويا عظيم ويا جبار ويا مقتدر يا من قد له كل شيء وذله كل شيء أنت حسبنا إلهنا إلهنا ونحن لك عزيز إلهنا برسلنا وحبيبنا إلهنا إنه لا طاقة لنا اللهم أنزل عليهم بربك أجل غير أجل إلهنا وسيدنا ومولانا إلا أنت إلهنا يا حليم يا حكيم أرمد اللهم يا عظيم اللهم يا جبار اللهم يا غفور اللهم يا صبور اللهم يا مجيب يا ما تقول إلهنا إلهنا اشفع صدورنا اشفع صدورنا اللهم أذل آمنهم خوف اللهم يا قوي إلهنا يا رب يا مجيب يا جواد يا كريم أفرق قلوبنا يا رب لا تزغ قلوبنا اللهم نسألك الجنة اللهم نسألك في الدنيا والآخرة اللهم انصرنا على المسلمين اللهم انصرنا فلسطين اللهم انصرنا غزة اللهم انصرنا عراق اللهم انصرنا برما اللهم انصرنا سوريا اللهم انصرنا مسلمين من كل مكان اللهم انصرنا المؤمنين اللهم نور على نور اللهم حسبنا اللهم حاسبنا حسابا يسيرا या रब्बल आलमीन या अरहमुर राहिमीन हम गुनाहगार बंदिया खताकार बंदिया तेरे आगे हाथ को फैला कर बैठे हुए हैं या अल्लाह हमारी दुआओं को कबूल फरमा या रब पुल सिरात पर से बिजली की तरह गुजरना नसीब फरमा या रब अपने अर्श के साए में जगह अता फरमा या रब हमारा नामाए अमाल हमारे सीधे हाथ में अता फरमा या अरहमुर राहिमीन रमजानुल मुबारक की तमाम नेमतें अनवार व बरकत से हम तमाम को माला माल फरमा या रब जन्नतुल फिरदौस अता फरमा या रब मुझे और तमाम मोमिनीन व मोमिनात को आखिरत की रुसवाई से बचाना ए इलाहुल आलमीन क़यामत की गर्मी क़यामत की रुसवाई क़यामत की हौलनाकियों से हमारी हिफाजत फरमा या अरहमुर राहिमीन जहन्नम की आग से महफूज रखना या रब क़यामत के दिन अपना दीदार नसीब फरमा या रब मुनकिर नकीर के सवालात हमारे लिए आसान फरमा देना या रब खबर की गर्मी से बचा खबर की तंगी से हमारी हिफाजत फरमा हमारे खबरों को कुशादा फरमा खबर में नूर अता फरमा खबर में रोशनी अता फरमा मौत की सख्ती से बचा हम तमाम पर खास रहमत नाजिल फरमा दज्जाल के फितने से बचा हम तमाम पर करम की बारिश फरमा या रब बुरी मौत से हिफाजत फरमा तंगदस्ती खौफ घबराहट से हिफाजत फरमा झूठ गीबत चुगली कीना बुराई लड़ाई झगड़े से हमारी हिफाजत फरमा या अल्लाह तो हमको सिर्फ अपना मोहताज बना किसी गैर का मोहताज ना बना हम तमाम मुसलमानों को हज्ज बैतुल्लाह नसीब फरमा शैतान के शर से हमारी हिफाजत फरमा नफ्स की बुराई से हमें नजात अता फरमा दीन का दाई हमें बना दीन का रहबर हमें बना अपनी रहमत खास नाजिल फरमा कामिल ईमान नसीब फरमा या अल्लाह अपना दीदार नसीब फरमा नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के हाथों से आबे कौसर
عافینا نصیب فرما۔ یا الہ العالمین ہم خواتین کو پردے کی پابندی کرنے کی توفیق نصیب فرما۔ اے رب ہم کو اور ہماری اولاد کو نماز کی پابندی کرنے کی توفیق عطا فرما۔ یا الہ العالمین جتنے بھی مرحومین ہیں ان کے قبر کو نور سے بھر دے، ان کے قبر میں جنت کی کھڑکی کھول دے، ان کے عذابات اگر ہو رہا ہو تو ان کے عذاب کو ہٹا دے، ان پر رحم فرما، ان پر کرم فرما۔ اے رب اپنے رحم و کرم سے موت کے وقت رحمت کے فرشتے ہم پر نازل فرما۔ یا اللہ ہم میں سے جو بیمار ہیں انہیں شفا کلی نصیب فرما۔ یا اللہ ایسی شفا نصیب فرما کہ بیماری کا شائبہ تک باقی نہ رہے۔ یا ارحم الراحمین ہم تمام کی دعاؤں کو قبول فرما۔ آمین ثم آمین وآخر الدعوانا الحمد للہ رب العالمین۔ سبحان اللہ وبحمدہ سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت ونستغفرک ونتوب الیک۔